أنا إتنا فيزا مسار سرارحة قداي كأني كحصر لكم كنحصر لكم من قبل لو ما يجي أبروميسيا خاطرتنا إذا channel مالتي زي أنا لو أنت ما دبا قربني أزلنا كمتي على رأس زراعكم نتوم قدايكم أب السودان ناي فيزا ويناي ترنا في سدرا بيت غيركم دنوركم موني أب مونغو مزخونة زقات أما حديق تعرفكم زلهم تي كسب حجي منكستي زخونة مقلة كهبول صنحة حدا حبرتها توصيو مالو دونغي زوصو زلخو أيتعاملنا نبا عليك ولا الكبس لو زقنا حجي كن أحسرها بلا كقربه فتنة مالتي وأحسر كهات قربه تقدنا كله قلة سلا زلوا بخوم يا زافيدي خدنا وحقرب دن حفشاوي كين وحنا كي حصرنا كم تخون كم زلوا هنقبرهم كفتنينا مالتي زخون حتى تلوكم قاهم كتصالي أب كومنت دي ولا بقطر تلفون كتصحفوا لي تقول لهم مجمرة قدامي تخمار استقربوا ما زلوا ich habe ein Visum bei der deutschen Botschaft in Khartoum beantragt. Wie und wo wird das Verfahren fortgeführt? Was ist mit meinem Reisepass und weiteren Originalunterlagen? حتى ab German Embassy ab Khartoum ናይ ቪዛ ጠለብ ኣቕሪበ ነይረ ኣበይን ብኸመይን እቲ ጉዳይ ክቕፅል እቲ ናተይ ኦሪጅናል ዶኩመንት ኣትዩ ዝነበረ ከምኡ ድማ ፓስፖርተይ እንታይ ይኹን ዝብል ሕቶ እዩ aktuell wohnen im Sudan anhängige Visa-Verfahren. Sollten Sie Dokumente zu laufenden Verfahren nachreichen wollen, so ist dies aktuell am besten über einen Stellvertreter bei der zuständigen Ausländerbehörde in Deutschland möglich. Das Auswärtige Amt arbeitet mit Hochdruck daran, Lösungen für die laufenden Visa-Verfahren zu finden. كسبب زي أنا رأيه حفشاوي Visa-Verfahren زخون أجابة بسرعة حتى طويل إيدلو كتقربوا زق بقاكم ورقات النحر نيرو أفتي ناتكم شتيل فرتريتر كوينو أب جرمن زلو ناي أوسلندر بوهردنا ناي كاباب يخم نتيهم سب حدار مالتي أو خيركم كتقبروا تقولوا يخم يبلنا له داس أوسفيرتك عم تقعنتي من سلوت أقداتك عني بالعول تعطي صرح له نزل نجارزي فتحنا غرق بقوله نغتسل Dieser Prozess wird aber noch etwas in Zeit in Anspruch nehmen. Sollten die Antragsteller in der Zwischenzeit ihren Wohnort verlassen haben, so schicken Sie bitte der Ausländerbehörde und die Botschaft Khartoum Angaben zum neuen Aufenthaltsort und die neuen Kontaktdaten. በዛ ጋጣም ምክንያት ከአነ ኣብ ዘሎ ግዜ ማለት እዩ ግዜ ክወስድ ክእል ዝኾነ ለውጢ ክሳብ ዝመጽእ ከምዚ ኢሉ ከሎ ግን ዝኾነ ሰብ እንድሕር ካብ ሱዳን ተንቀሳቐስ ናብ ካልእ ዓዲ ግዒ ዘሎ ኣብቲ ኣውስለንደር ቦርደ ክትሕብሩ ከም ዘለኩም ናይ ቦትሻፍት ካርቱም ከዓ ብመንገዲ ኢሜይል ዲ ወላ ብመንገዲ ኮንታክት ፎርሙላር እቲ ግዒስኩሞ ዘለኩም ቦታን ከመይ ገይሮም ክረኽብኩም ከም ዝኽእሉን ኩላ ኩነታትኩም ክትሕብሩ ከም ዘለኩም ይሕብሩና ኣለዎ ማለት እዩ ኣብዚ ኣነ ጥብዛይ ሓንቲ ክዝክረልኩም እዚ ነገር ዝባዕለኩም ክትገብሩ ደይ ትኽእሉ ሰባት ኮንታክት ግበሩን ብዓቕሚ ክሕግዘኩም ክፍትነ ማለት እዩ ንቐጽል Bei der deutschen Botschaft Khartoum eingereichte Reisepässe und andere Unterlagen können gegenwärtig nicht zurückgegeben werden. Ab Botschaft nach Khartoum, ab Embassy Khartoum, atau waraqati, ab Gizezi, kemlesai kaaleni. Die Botschaft ist für die Publikumverkehr seit der 16.04.23 geschlossen. እቲ ናይ ቦትሻፍት ህዝባዊ ኣገልግሎት ዝነበረ ስርሑ ካብ ዓለት 10 4 ጠጠው ኢሉ ለብለና ኣሎ Wann sich das Ende wird, ist ungewiss. Wir überprüfen, ob und wie wir die Passausgabe für alle Beteiligten so sicher wie möglich gestalten können und werden Betroffene unterrichten, sobald eine Lösung gefunden ist. ከመይ ጌርና ነዚ ወረቓቕቲ ብሰላማዊ ኣገባብ ኢድ ሰብ እትኦም ሰባት ነብፅሖ ፍሉጥ ስለ ዘይኮነ ንዑ እንሰርሓሉ ኣለና ዝኾነ ነገር ድሕር መፂኻ ክንሕብረኩም ኢና ይብሉ ኣለዉ ኣብ ታሕቲ ከኣን ዝኾነ ተወሳኺ ቪዛ ፈርፋርን ዝምልከት እንድሕር ኣጣሽሙ ሃልዩ ኣብዚ ዌብሳይት ተኸታተሉ ይብሉ ኣለዉ እዚኣ ተቐዳሚት ኣርእስትና ማለት እዩ ካልእ ርእስቲ እንታይ ትብል ኣላ Ich habe ein Visum bei der Deutsche Botschaft Khartoum beantragt, bin aber aus Sudan in ein anderes Land geflohen. Wie und wo wird das Verfahren geführt? Was ist mit meinem Reisepass und weiteren Originalunterlagen? Okay, so Sie haben hinter Ihrem Malo? Hat Bilo Malo? Eine Visa? A Botschaft nei Khartoum Atenera? Talab? Kap Sudan gen wat yello hadi mallo. Kamay guday qatsal. Passporten kalet Unterlagen kani. Entay gekun. Sollten Sie sich nicht mehr im Sudan aufhalten, teilen Sie die Deutsche Botschaft Khartoum und der Ausländerbehörde bitte im aktuellen Aufenthaltsort und Kontaktdaten mit زقدم بيلهم قال سوما صنح يدقوا ماله أبسودان دحر زي لكم كينكم بوتشافتنا كارتم حبروهم كم وقعنا أوسلندر بهرد أبروشلاند حبروهم يغلط فارلخو دحر قصيلة تزاربة بتعمل نوع جزء توصل هذا فيديو Die Botschaft wird versuchen, die individuelle Lösung zum Abschluss des Visa-Verfahrens bei einer anderen deutschen
wie das Stelle zu finden. Sie müssen sich bei der Wahl ihres Aufenthaltsorts nicht an die unter Punkt 3 genannte Ständigkeit halten. ይብለናሎ ቦትሻፍት ናይ ጀርመን ክፍትን እዩ ሓደ ፍታሕ ንክገብር ማለት እዩ እቲኦም ኣብ ካልእ ዓድታት ዘለዉ ቪዛ ሽቴለ ወይ ከዓ ኤምባሲታት ቆንስላዊ ጉዳያት ነዚ ነገር እዚ ንክተሓጋገዝኩም ማለት እዩ ቁጥር 3 ዘላ ነጥቢ ግን ኣብኡ ክትኩኑ የብልኩምን ይብላሎ እዚ ነገር ስታሽሙ ክኸውን ድሕር ኮይኑ ድሕር ክሰርሕ ኮይኑ ማለት እዩ ንሳ ድሕር ክንርያ ኢና Bei der deutschen Botschaft Khartoum eingereichte Reisepässe und andere Unterlagen können gegenwärtig nicht zurückgegeben werden. Sie hat auch so eine ab Embassy German soll waraqati kana rakbu nkhilna hamolsen khilna yiblalu die Botschaft ist für die Publikumsverkehr da gimalo sie akhman taati kham soll die Embassy khab 16 wann das Ende gewiss sie akhman dgame malati sollte es ihnen möglich sein in Zwischenzeit einen neuen Reisepass ihres Heimatstadt zu erhalten, so nutzen Sie bitte die Möglichkeit. أبزي حاجة أقدر داسيت نتبي زكاة لندحر كوينو نستوعل زكاة لندحر كوينو خبتنا عدنا ويكأني كحدش باسبورت غنمت تتقوم لازم أقول دايب لنا لو دي أبشلي سند بأربعة إنجير فيزوم أنتراجس أنا أين دوتش أوصلنا فترة فيديو هيردورش فركورست زي أنا حرجيركم أنا تناي بيزا مسار سرارحة قدايك أنا كحطرولكم ينابلو لو ماي زي أبروميسا Sofern es Ihnen nicht möglich ist, einen neuen Reisepass zu beantragen, wird das Auswärtige Amt individuell prüfen, wie es bei der Beschaffung von Ersatzdokumenten Unterstützung können. Es ist ነገር ዝግብቶ ዘኪልኩም ከዓኒ እቲ ሚኒስትሪ ወፃኢ ጉዳያት ናይ ጀርመን ክከታተሉ እዩ ነዚ ጉዳይ መፅናዕቲ ክገብረሉ እዩ ማለት እዩ ከመይ ጌርኩም መተካእታ ወረቐት ከም ትረኽቡ ማለት እዩ ኦኬ ዝኾነ ተወሳኺ ነዚ ዝመስል ሓበሬታ እንድሕር ሃልዩ ከዓ ክንሕብረኩም ኢና ብለና ኣሎ ቁፅሪ 2 ነዚኣ ትመስል ቁፅሪ 3 ሕጂ ቁፅሪ 2 ጠቂስዋ ፀኒሑ ንርአያ እንታይ ከም ዝኾነት Ich liebe im Sudan und du möchtest ein Visum für Deutschland beantragen. Ana Sudan يتقمت الله حج ناي جرمن فيزا بانتراك تقبر دليه حجين داي مالتي بحجي خا انتراك تقبر قد ما حجا يتخان نرأي زي أخان aufgrund der Schließung der deutschen Botschaft in Khartoum für den Publikumsverkehr können Personen, die ihren Wohnsitz im Sudan haben, Schengen-Visa bis auf weiteres in der Botschaft Kairo beantragen. ጽቡቅ መተካእታ ናይ ካርቱም ቦትሻፍት ኤምባሲ ናይ ካርቱም ኣብ ካይሮ ይብለና ኣሎ ማለት እዩ ካብቲ ዘጋጠመ ኩነታት ንኔው ክሳብ ሸንገን ቪዛ ገለመልታት ኣሽሙ ዝገብሩ sollten Sie sich an einem anderen Ort mit deutscher Visastelle aufhalten, so kann Ihr Antrag in begründeten Ausnahmefällen auch dort gestellt werden. ብዝኾነ ይኹን ምክንያት ንሕር ኣብ ካልእ ዓዲ ሃሊኹም ከዓኒ ሓደ ግዜ ወይ ከዓኒ ክኸውን ይኽእል እዩ ኣብቲ ናትኩም ጉዳይ ሰዓቡ ንክረኣየልኩም ማለት እዩ ኣብዚ ናይ ተርሚን ከመይ ጌርና ከም ንገብር ሓበሬታ ናይ ሸንገን ቪዛ ሂብብና ኣሎ ኣይገድሰናኒ ናሽናል ቪዛ zum Aufenthaltsort von mehr als 90 Tagen እዚኣ ሕጂ ነቲኦም ናይ ጥርናፈ ስድራ ቤት ተገድሳ ርእስቲ ማለት ቀዳሚት ናይ ሸንገን ቪዛ ነራ ናይ ተዛወርቲ እዚኣ ከዓ ናይ ልዕሊ 9 መዓልቲ ዝፀንሑ ወይ ከዓ ጥርናፈ ስድራ ቤት ትገብሩ ማለት እዩ zum Aufenthalt können bis auf weiteres bei der deutsche Botschaft Kairo beantragt werden. Hinweis zum Beispiel ከም ማለት እዩ እንታይ ብልና ኣሎ ኣብ ካይሮ ከዓ ናይ ጥርናፈ ስድራ ቤት ወረቐት kann أقرب من خلال Dies gilt nicht für Anträge auf Visa zum Zweck des Familiennachzugs zum subsidiärer Schutzberechtigten. Diese Anträge werden durch IMFFB Nairobi angenommen und anschließend durch die Botschaft in Nairobi bearbeitet. Bereits erfolgte Registrierung über die Webseite der Botschaft Khartoum behalten Bestand. Neue Registrierungen sind hier weiterhin möglich. Eine Kontaktaufnahme erfolgt anschließend durch IMFFB Nairobi. Die Voraussetzungen zum Visumantragstellung und die gesetzliche Grundlage für eine solche Antragstellung bleiben unverändert. Hinsichtlich bleiben Reiseweg Unterlagen. Okay, Herr, Sie auch an der Plan hallo, die eine Tarnafs Drabit Milket. بنا IMFFB باجركم يقوم ريجستريرن كتقبرهم كرم لك كم تبصران صور حزنا برنا مالتي من الوقت معنا وراقتكم زي سالت لكم قد ما حيت فلتوا تكونوا ابا ام ريجسترز جبرناها مالتي اليوم حجي مسايز نوبركم اقول لكم ايش اللي حبريت اخوكم تو معنا وراقتكم زي سالت لكم نوبركم كابزا ساعات زي مالتي اتي وراقتناتكم ناب نيروبي يعيزوا او يخسراح كاب زلكم ما عاد خاني اب كينيا ديهم كتهلو ግብጽ ديهم كتهلو اب اوغندا ديهم كتهلو ولا زيهم رواندا خيدكم زلكم كوم خاني ካብ ኣስመራ ንበዓል ቱርኪ ገለጊዕዞም ዘለዉ ኩሎም ጉዳይኩም ኣብ ኬንያ ክስራሕ ይብለና ኣሎ ግን ኣብቲ ዘለኹም ዓዲ ከዓኒ ካብኡ ከዓኒ ክስሕብ ይኽእል እቲ ክስሓብ ይከኣል እቲ ፋይላት ማለት ግን ዝሰርሖ ቤት ፅሕፈት ናይ ቆንስላዊ ጉዳያት ኣብ ኬንያ እዩ ተደኪኑ ዘሎ ብለና ኣሎ እዚኣ
نغيرها ناب قطر 4 نخيد إيش هذا ماين شينغن فيزوم برايس إرهالتن في كان إيش بايتر رايزن إذا تقدر سناني أنا عنا تزاورت يا قطر حموشة إيش هذا عين دوتشا باس أفنتال سيتل understützen mich das Auswärtige Amt bei der Reise in die Bundesrepublik إذا أنا توم بمجاشة وتصيهم زنوبركم وانا أمونغو خنا تعدقات أمكم يا تقدر سناني إيش مشت unterlagen für mein laufendes Visa-Verfahren der Botschaft حرة دحرت ورقة تعرفكم نيرمون أفتي بوشافت كارتون كده أتوز جبأكم انتاي كتجبر لكم مالتي زي كنا أوف gefordert und fehlende Unterlagen Dokumente entweder per Mail als PDF Dokumente an die Botschaft Karton senden oder diese bei der zuständigen Ausländerbehörde in das Land okay die Online Service نايتي Botschaft ناي كارتون مسرح يزلوا بإيميل كسودو تقول يخم بPDF داتا بلنالو كوم خافت Ausländerbehörde und كتركوا تقول يخم Bitte teilen Sie immer Ihren vollständigen Namen, Passnummer, Geburtsdatum und falls bekannt auch die 5-stellige Antragsnummer mit. تحمش أوتر زلواني Antragsnummer ويكأن نحنا ب Aktenzeichen نسوع على بروسيس مالتي نساجركم Passnummer Geburtsdatum جلجيرهم كده توات خليه يخبي لنا له إذن حرجير كأن تسرحك قال له بنعم نعنا خاقلتي فصلت أنا مالتي قطر شو عتا mein Visum Antrag ist noch nicht gestellt. Es ist nicht aktuell nicht möglich die vom sudanischen Staat zu Antragstellung benötigte Urkunde zu erhalten. حراي كاب بنقصت السودان كقرب الورقة قتي انت حرد أدي حالي نمو في زاك أزاي جمر كون حركوين نزبل حتى قاني عبزيها أقربه ماله بيتا erkundigen Sie sich bei der sudanischen Botschaft an Ihrem aktuellen Aufnahmeort. Ob eine Ausstellung der geforderten Dokumente möglich ist, sollte sie dies nicht der Fall sein, so tragen Sie die Gründe der Nichtbeibringung der Dokumente Visa-Verfahren. Die Visa-Stellen sind bemüht, individuelle Sünden für diese... Okay. جاء عن ورقة نحركتهم تو دقيقكم أب السودان نتي بوتشافتن تصوم زلهم معدنا أبنا تحجين دحرد أنا أبكيني الله هو أب أوغندا الله أنا أوغندا سلو زلهم ما يتحج نفط بوتشافتنا السودان أب أوغندا خير كخمس ورقة دليل عن يرنات له أيكون ندحر لهم خاشعوه بملك صحف غيرك أفتي فيزا خطأرف كلها كمزن ورقة هم تصخون كمزن تسقم سلازنا براني نفط بوتشافت ويك أنا نفط نبتي إمباسنا السودان أب كزلهم عد خيدم سحازكم كمزن لهم كهم ملك صحف كأني تقرب لهم مالتي قطر شومان es ist mir aktuell nicht möglich eine A1-Prüfung im Sudan abzulegen. Pau, sie حاجة أقدر هيستار أصلي. أبزق زي بلنا له نعيسي أي كألن بساعة زي ناي A1 ناي قانق جرمن certificate نخقرب ماي. Das Auswärtige Amt und die Botschaft Khartoum sind sich der Situation bewusst. Im laufenden Visumverfahren wird bis auf weiteres auf die Vorlage einer Arzt verzichtet. Für Einträge bitten wir Sie, bereits vorhandene A1-Zertifikat vorzulegen. Sollten Sie eine solche Prüfung noch nicht erfolgreich abgeschlossen haben, so schildern Sie bei der Antragstellung bitte Ihre bisherigen Bemühungen zu erlangen. Können Sie den Antrag auch ohne das A1-Zertifikat. Sie werden aber aufgefordert werden, während des laufenden Visaverfahrens weitere Bemühungen zum Spracherwerben zum Nachweis ihrer Sprachkenntnisse zu unternehmen. Perfekt. صبغ انجارات خفيفة. حجي انتهي بلا الله مالتي. أبتي Auswärtige Amt كوم خانو Botschaft ناي كارتوم أبزق زي زلو كنا تاسين فولتو يا. كوم سلو زخونا خاني أفتي فيزا فرفارن كأني تجديتها ناي قانقا سيرتيفيكيت كتقربوا زقباكم زنبرنا تمام السودان زنبوركم كترفي مالتي. انتهي مالتي بزي ناي قانقا سيرتيفيكيت فيزا كتحطوا تقولي ياهم. حدشت أنتراك تجبروا جن بحد زي قد محج زي جبركم قد محج نبوركم سيرتيفيكات كتقربوا تقولي ياهم دحرد أنا قد محج زي جبركم كأني كسب زجزازي نقام قجرمن سيرتيفيكيت ناخد حجز جبركم وتعرتات كتقربوا لكم يقولنا له أبزع حنتا قداسة نتبين هتيتم هرز نبوركم تيجنزب زخفولكم الورقات دحرد أهيبكم تقبلنا تعالوا أوكي تعاني رصيد مالتي بدحريق أنا تتمهروا لزنوركم وراء قطع قربان دحرالو نسخة أخطر يوم تقول يوم نسخة تقبلنا تعالوا ما يتو انترلاجن أو كوبن داغو وركو دهبكم زنوركم مهارم عليتي دحرد أني من هالبات تعشوا مزخون استفاقكم قال دوكمنت الله أني نحنا خان بيت مرتمت أنك أني معقمنا دقف نقبر نخيلناهم قدامكم بيتنا واتساب دينا إيميل قام تاقل كونتاكت قبورنا ما يتي كم توسخي أب السودان زنبوركم بزينا عين سيرتيفيكيت فيزا أنتراك تقبل تقوليهم البروسيس كساب زخونجن دحرد أني ناي فيزا ناي عين سيرتيفيكيت دحر زي حس كان يركب بروسيس كساب زخيد كاني تمرت نختم مهارك أخذ حتى تيغا تمرت نختم مهار بر سيرتيفيكيت نختم سجنا يكون زبل زلوا سيرتيفيكيت نختم استمرت نختم مهار سعرتها تتكبر كم زلك أخذ حتى تيغا ولو لهم عليك أوكي
ناي قانقا زي أبزنيرنا قطر تشعته ما ينعرف تراك بفيندسش إندي أوركن أبو فروم فيجيتس فايتر حجنا أبنت حنساب بجرمن كم قطر تشعته تقش زلا قال كده عن قلم سجبر كاس ناي مرعى قد أي ترى تروم مالي حجنا تاي بلوخا كميو تي تعشمك أوبر بروفن كنقبرينا خن مرمرينا زورقة يبلوخا $300 يخفلوخا أفتي إمباس ورقة تخلو تأتو مرميرهم قال دحر ورقة خلطة ورقة عن شعو يفانو خازق إنه كل سبعة يقبروني من زت أرات أرام كنا تاترين كومو يقبرو بايزوي كومو أب كومو درجة زبط صح ورقة كأن درجة تودي إلا ما يتي فيزا هو هابو قال من تات قال مستقراربة نيمود دعتها مسرح النسات قال يوم نفعت علو أنا حجي بروسس قبرون كله أقدم إذا مرمرانا قال يوم قالوا ولا بعلم دا قبروا له كله تو بروسس نتور كوندا أقدمه وببريفون جرام ما تصنعه جزء من تان كيبل علم مالتي أبكم زي درجة بتحكم نحرنيركم أنت هكوني قدايكم يبلع له بس أو فايترس كنا وركنا بمسودان نشتغل فوق زي في ديبو شافت بيدن دستشتغل أصلا بهذا بيرن يعني زفان بريفون individual لزوم زوخن بيتعبين فاشين ده زي بروسس من عشرون بيرن زوم حرة إذا قداي زي كبر سلازيك على بسودان أبز جزيزي أو سلنا بهذا نفس وقف قداي بولك تشك جوبري إذا قداي زي خانة جزي خوص سلازقل ترى رادونا قال مالتها قال تحاورنا قال ولولهم عليتي وزخنا وطرع عسرته زرابة بس حلقه هو خلقه قد ردي يخدق موزليخا دقي مخصوم عقالي قطر عسرت ايش مش تجي دي انشايدونج دي بوتشافت ريمونسترين في كان سيستون بوتشافت زغنا قدم حجي انا زقاطم من بزح فال نيرو كم ريجكت يبلخا قال مش بيدارش بروق تقبرها كوم غير تاشو مخبر دحر كان كاس كم غير غبر لابس عازي بلالو كونتاكت يرن كنت غبرهم تخيلنخا ايميل توصح حبرتها اخو هو قيام سلسة ورحي تي فريست تحلو تقال لك زي كوين بحدش انتراك تقبر دلك تي ريس بلايرون كأنا عم ودع تخاني كنت فلتقت كلا لك ما يتم قطعت قال من تحت قال له توسخ أنا كم قدام يزول أبزستة كفانا قري لهم بأونلاين كسر حزق سرح سلا دخونا ما عادي إيش مش فعينا فمش وده ما ين فاميلي عن أزيل شو دوشلاند بعد راجع أنا سن نفسي وأنا سدرا بيتي سني أب دوشلاند أزيل كحت الدليل أنا زولت أترى كانوا بعيد توشتني قبل هذا إن دوشلاند إيرفورغن بس أنا في مقراس مش falls Sie ein Visum beantragen möchten, besuchen Sie bitte die Webseite Botschaftskarten. Dort werden jeweils benötigte Dokumente, wo Sie aktuell im Visum beantragen können, finden Sie im Punkt 3 für Informationen zu Asyl und Flüchtlingen im Sudan kontaktieren bitte die UNHCR. Okay. انت قبلنا له حجي الحرة بيت السابقة وينعها عبد جرمن عقبة خد حتى دليها زوجة دايز بونس أنت في ميغراسيون فلوشلينك ويكابان في زكاة تولا زولو كم عينة فيزان مقبار كأني أفتنا ويب سايت كارتون بوشاف حبرتها انت كم زليك خاطر ادخلي خا بتوسخ خاني تي ناي فيزوم انتراك ابو تصل ساعه عند وزر انا يو او خيرك انتراك تقبر تخيل خبتنا عدتات مالتي ندحر اني ابوشت السودان كاين كا غداي تحت هاللي خا اني افتي ان اس سي ار بحال بوتا خيرك خا كتحتت على كيبل له ما يزي اقرب ترز بلت غداي ግን ዝሰለጠም ሰባ ስለ ዘሎ ኣብዚ ኢንተረስት ዘለኩም ሰባቱም ኮንታክት ትገብሩ ትኽእሉ ኢኹም ብዙኾነ ነቶም ኣብ ሱዳን مسارحتنا زنبوركم تمهارنا زنبوركم كلاتكم مسانا زنبوركم باب زلكم سلامتا نداتمنو صصبق داتمنو زغاطيم زلو كنتات السودان عدنا ايو 3 عامتن قالن صبق سرحنا تنقساقسنا بزح حساب افانينا مس بزح حساب تلالينا بزحات نفعت تمهارنا يرومنا مالتي بطعمي زحزن نغريو حزب السودان كاب عبيو مريتو سلام غبرلو زي كحد عدي مالتي عبزيز تبهله زخونه زي برهالكم وزخونه بجيجا تزاربكو قلم زتحوخ قال خلو سلا دخل مقرمتات يكون فوتوتات يكون قلمتات قال كومنت تكتبوا لي مسبك اني شير تكتبوا سبسكرايب تكتبوا قلمتات كله زلكم عقمتات عشو مخستات تكتبونا تحتنا حتت بتوسخي انا بساعه زي اب كامبالا اوغاندا لهو تمرتي ناي طرنا في سدرا بيت نايم باس قصراتات نايم باس مبصح نايم باس سبحيسكا تاعتو او قدايم كستات تكتبوا لهم كتفتنهم قلملتات قال كل زي أبتحت إيدنا لما يتيونا سويسرلاند أستراليا كأمسانا يأخذ كل جزء بتوسخي كل عد زلكم ناي تمرتي تعشمو زلوا قال ملتات قال كل تي مدبات تخاتلو عندنا خانتي أفريقيا ما تيهم تمرعهم تخدوا زلهم تي ناي سبيتهم أنتراك تأتوهم زلكم ناي كم استمرعهم ناي ترنا في سدرابت أنتراك زي كونه كم استمرعهم أنتراك تأتوهم زلكم إثناتكم اشتير كلاس كاب اشتير كلاس عين سناب دراي ويفون في قيار كم كنتاتو مالتي دحار نسوق مع متاو اشتير كليرون كتقبروا خلكم كسب 3-4 يورو تملاس ገንዘብ ስለደሎ ገንዘብ ክትحولو خلكم بحقاو አጋባብ ጌርኩም ክትحولو ፈትኑ ንጹር ክኾውናሎ بحقاو አጋባብ ክትገብሩ እንደሕዳ ዘይክእልኩም ከአኒ በግሩንድም ክትገብሩ ክትክእሉ ለኩም ኣብ ርእሲኡ ከአኒ
እቲ ናይ ክራይ ገዛ ክገብሩ ከለኹም ኣብዛ ዓዲ ንእሽተይ ውዕል ግበሩልና ትብሎም ኣሎ ይገብሩልካ እዮም ፀገም የብሉን እንደገና ዝኾነ ናይ ትምህርቲ ገለ ዶኩመንት ፋክቱር ወዲ ፋክቱር ክንበኩም ከለና ከዓኒ እቲ ፋክቱር ከዓኒ ክትቀበልዎ ክትክእሉ ኣለኩም ማለት እዩ ከተቐምጥዎ ክትክእሉ ኣለኩም እንደገና ከዓኒ ንጹር ሓበሬታ ኣብ ካምፓላ ኣብ ኬንያ ዘሎ ትምህርቲ ቋንቋ ጀርመን ብኣና በቶም ፍሉጣት መምሃራን ተዘይኮይኑ ኣብ ካልእ ቤት ትምህርቲ ተማሂርካ ፈተና ይመልስዎም ስለ ዘለዎ ግዜኹምን ገንዘብኩምን ኣይትኽሰሩ ግዜኹምን ገንዘብኩምን ኣይትኽሰሩ ሕጂ እውን እንደገና ከደግማ ግዜኹምን ገንዘብኩምን ኣይትኽሰሩ ኣብቲ ተፈቲንኩም ተማሂርኩም ተፈቲንኩም ንኤምባሲ ክጠቕመኩም ዝኽእል ወረቓቕቲ ዝህቡ ቤት ትምህርትታት ኣብኡ ከይድኩም ጥራይ ተማሃሩ ግድን ናባና ሙፂ ንብልና ኣብ ኣካቻሞላ ኣሎ ኣብ ካልእ ቦታታት ኣሎ ወላ ኣብ ኬንያ ኣብ ናይሮቢ ኣብ ሞምባሳ ኣሎ ኣብቲ ዘለኹም ዓዲ ኣብቲ ግቡእ ቤት ትምህርቲ ከይድኩም ተማሃሩ ቦታ ርሒቕኒ ያልኩም ገለ ርሒቕኒ ያልኩም ኣብ ጥቃ ገዛኹም ክኾነልኩም ኢልኩም ኣብ ዘይኩም ቤት ትምህርቲ ተማሂርኩም ግዜኹም ተጥፍኡ ዘለኹም 8 ወርሒ ዓመት 2 ዓመት ተማሃሩ ዘለኹም ኣድላይነት የብሉም ፕሮሰስ ናይ ካምፓላ ብዘይቡ ቁርብ ይዳናጎ ስለ ዝኾነ ግዜኹም ኣይተቕተሉ ክብለኩም ይደሊ ብዝተረፈ ፅሒልኩም ሰማዕኩምኒ የቐኒየለይ ምስ ዝተረፉ ካልእ መደባት የራኽበና ሰናይ ናይ ምዝንጋዕ ግዜ